أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أحل لكم. أحل لكم. अब आम बच्चे मैंने स्टॉप थोड़ा सा सख्ता जैसे हमने किया तो बन जाता उहिल्ला लकुम। अब लाला का लफ्ज़ अलग लगता है तो ये ऐसा नहीं होना चाहिए। उहिल्ला लकुम, أحل لكم. लेकिन अब सख्ता बन रहा है ये तो ये भी नहीं सही। उहिल्ला लकुम أحل لكم. लैलत الصيام। ليلة الصيام. लैलत बारीक है। लैलत الصيام ليلة الصيام. الرفث। الرفث. अब मिलाएंगे أحل لكم ليلة الصيام الرفث. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم. نسائكم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم. هن لباس لكم. هن لباس لكم. وأنتم لباس لهن. لباس لهن. अब हम वक़फ़ करेंगे ना फिर तो वक़फ़ होगा लहुन। लहुन. ये नून पर शद है, शद बाकी रहेगी, गुन्ना बाकी रहेगा, बस ज़बर नहीं रहेगी। ठीक है. हुन्न लिबासुल लकुम व अंतुम लिबासुल लहुन। هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم. علم الله أنكم كنتم बारीक बनिए تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم. فالآن باشروهن
وابتغوا وابتغوا ما كتب الله لكم ما كتب الله لكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم. अभी तो स्वाद है वक़्फ़ की निशानी, ठीक है, यहाँ रुक जाए तब भी ठीक है, ना रुके तब भी ठीक है. मिला आलम. वकुलू वशरबू وكلوا واشربوا हत्ता यतबय्यन حتى يتبين لكم الخيط الأبيض لكم الخيط الأبيض من الخيط الأسود من الخيط الأسود من الفجر من الفجر من الفجر من الفجر. وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود. अभी इधर वक़्फ़ सांस ख़त्म हो गया, वक़्फ़ कर लिया, लेकिन अब पीछे से पढ़ने من الخيط الأسود من الفجر. इसी तरह आपको जहाँ तक सांस जा रहा है वहाँ तक पढ़ें, रुकें, फिर पीछे से पढ़ लें. وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. ثم أتموا الصيام إلى الليل ثم أتموا الصيام إلى الليل ثم أتموا الصيام إلى الليل ولا تباشرون وأنتم عاكفون في المساجد ولا تباشروهن وأنتم آكفون في المساجد وأنتم عيننا وأنتم عاكفون في المساجد وأنتم عاكفون في المساجد. अब कलकला और चीज़ और झटका आप झटका लगा रहे हैं. जिद फिल मसाजिद في المساجد تلك حدود الله تلك حدود الله فلا تقربوها فلا تقربوها تلك حدود الله فلا تقربوها تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله كذلك يبين
يبين الله آياته للناس لعلهم يتقون كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون